نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ حضرات محترم، دی آواز بریک کرو۔ بریک آواز، بیس بند کر ݙیو۔ باقی مٹھا چلاؤ۔ مختصر ٹائم دے اندر مختصر حاضری۔ دعا ہے کہ اللہ پاک اساں ساریاں دی حاضری اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ آمین، آمین، آمین۔ دلوں دعا کرو۔ جیڑھے بچے دے ایصال ثواب دی خاطر اساں تساں سارے کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ اوندی قبر کوں جنت دے باغاں چوں باغ بݨاوے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک ساکوں وی مرݨ توں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ تساں ݙیہدے پئے ہو سٹیج تے خطیب اعظم، خطیب پاکستان حضرت مولانا ڈاکٹر قاری عبدالرشید حقانی میری صاحب تشریف فرما ہن۔ میری چند منٹ دی حاضری، تساں محبت نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ ٹھر ٹھر کے آکھو چا سبحان اللہ۔ اگر لنگھ وی آئے وے تاں ول کوئی مقصد ہے، او مقصد پورا تھی ونڄے۔ آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں جیڑھے جملے پیش کرینا، میکوں فرمائش تھئی ہے، میں کوئی ٻیا کلام پڑھاں، کیونکہ میری اکثر عادت ہے، ایصال ثواب دی محفل ہووے تے اصلاحی جملے پڑھدا ہونا۔ لیکن ہݨ میں جیڑھا کلام پڑھݨا چاہنا، ایندے وچ میرے پاک امام دا شان وی ہے تے ہک سبق وی ہے۔ تساں آکھو محبت نال سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، تے گھر گھر کوں لٹایا پئے۔ کیا بات، کیا بات۔ نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، نماز کیتے، قرآن کیتے، تے گھر گھر کوں لٹایا پئے گے۔ ݙر کے لنگھدے سب ولی ہن، تے ݙر کے لنگھدے سب ولی ہن، تے کربلا کوں وسایا پئے گے۔ نماز کیتے، قرآن کیتے، تے گھر گھر کوں لٹایا۔ ہر شان دی زین حسین جو ہے، تے آشان حسین کوں سݙ مارے، جݙاں دین دا ٻیڑا ݙُبدا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد رو پئی ہے، تے آذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید دے ودھݨ لڳے، قرآن حسین کوں سݙ مارے۔ نبی نبی کوں کوہݨ دی خاطر چھری گردن تے پئے چلیندا۔ نبی نبی کوں، نبی نبی کوں کوہݨ دی خاطر چھری گردن تے پئے چلیندا۔ 13 سالاں دے نبی کوں تے 13 سالاں دے نبی کوں چھری دے تلوں بچایا۔ نماز کیتے، قرآن کیتے، تے گھر دے گھر کوں لٹایا۔ نماز رب دی پڑھیندی پئی اے، سوار مونڈھیاں تے کون تھی ڳئے؟ چھک کے آکھو چا سبحان اللہ۔ جیندا ہاں ٹھردا پئے، او آکھے چا سبحان اللہ۔ نماز رب دی پڑھیندی پئی اے، سوار مونڈھیاں تے کون تھی ڳئے؟ سر نبی دا ہے سجدے اندر، تے سر نبی دا ہے سجدے اندر، تے لمبا سجدہ کرایا ڳئے۔ نماز کیتے علی دے لال، نماز رب دی قضا نی کیتی۔ اے میرا سبق۔ میرا سبق ہے۔ علی دے لال خنجر دے تلے نماز رب دی قضا نہیں کیتی۔ تے اساں ناراض تاں نہیں تھی ڳئے؟ چھکیا کو سبحان اللہ۔ جیکوں فجر دی نماز نصیب تھی پئی ہے، اوہ چھکیا کو سبحان اللہ۔ ٹھر ٹھر کے آکھو سبحان اللہ۔ علی دے لال خنجر دے تلے نماز رب دی قضا نہیں کیتی۔ بھاویں ہووے تیراں دی بارش، نماز پڑھ کے ݙکھایا ڳئے۔ نماز کیتے، قرآن کیتے، تے درد گھر توں لکایا۔ آخری شعر آکھو۔ کون جیتا تے کون ہارا، ݙیکھ نکھیڑا تھی ڳئے۔ کون جیتا تے کون ہارا۔ ساݙی جیت تھئی۔ تے میں انہاں کوں جواب ݙتے، چھکیا کو سبحان اللہ۔ کون جیتا تے کون ہارا، ݙیکھ کاظم نکھیڑا تھی ڳئے، ݙیکھ کاظم نکھیڑا تھی ڳئے۔ دھڑ ڳئے کربل، سر ڳئے نیزے تے دھڑ ڳئے کربل، سر ڳئے نیزے، قرآن رب دا سݨایا پئے ڳئے۔ نماز کیتے، قرآن کیتے، تے درد گھر توں لکایا پئے ڳئے۔ محبت والا نعرہ سݨاؤ۔ ہولے ہولے، ہولے ہولے، نعرہ تکبیر۔ اڄݨ ایندے کولوں ہولے۔ فلسطین والے آئے ودن، مطلب تہاکوں چا ونڄن۔ نعرہ تکبیر۔ جیندے تابع امر شمس تارے قمر، کیا حجر کیا شجر سب دی رکھدے خبر۔ ایجھیاں معتبر کوئی نہیں آندا نظر، جیندے قدماں تے سر کھڑا جبریل دھر۔ کیوں نہ ریساں کرے عرش او فرش دیاں، جیندے سینے تے مرسل عظیم آ ونڄے۔ اوں گناہگار امت دی کیا بات ہے، جیندے ونڈے محمد کریم آ ونڄے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔